علمتوني سولفيلي وهذا ياهو شت ماواج يختخوك وعلى المصايب ادري وقتي تعوداك. وبعد مواقف كثيرة لزينب عندما حرقوا خيمتها في صباح يوم العاشر. أنا أريد بدمعتك تسافر وياي لزينب، تعوف كل شيء وتغادر لزينب أيام أيامها. عندما حرقوا خيمتها ولم تجد لا نصر ولا معين، ذهبت وأرادت أن تصعد على ظهر التل فوجدته تلا حادا قاسيا صلبا، فنادته قائلة: رخمتنك ما أقدر خل استراح. رخمتنك ما أقدر خل استراح، خل استراح. لا توجه لله واكشف معصبي، والله تلتل شو ترفع متونك لفوق، بلكي حي عباس ويشوف العبي، بلكي يرفع حاجبه ونشرب امان. فديت محترق العباية هنا، هو لا موجود يطلع كوكبي، هج صقر الطفيش محرق العبا، او هج يشتم بالحرق نية سبي، مو جنودي ينزع من الطف رجال، حسنا عن خايم الشيخ نبي. مرة حشمته وقطف قدام كون، هاي وانا محشمته وهو صبي. مرة حشمته وقطف قدام كون، هاي وانا محشمته وهو صبي. الدنيا ما قدرت تهز شارب لاخوي، هزة الشارب تصير بمطلبي. حتى كنت اذكر يجي قباله ويصيح يلا زينب لمتى يهتز شاربي. هسه تل افتهمت بثمن اكون انا بالتحجاي طلب والعبي. يلا شاطخ راسك قباله وتعال، اولاد شين بطولك حبيلي حبي، انا شرفك من اريد اصعد عليك، انا ذا دوس العدم يصبح عبي، انا ذا اسحق ابليس يرد ملاك، هج الله مخلي ميزة قالبي، صاير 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 بطولك ملك. تل الغرور من رخصتك يا ملك، عقلك غبي ملك، لكن تاج راسك راح اصير، وراح اسحقنك تبي والما تبي، ترس عين الله وترس عينك تراب، انت تلحقد علينا وناصبي، انت فشار بشت العباس اخوي، وعلك يد بكل تفاصيل السبي، انا لو منك اسوي تراب وثوب وامشي غط حسين ما اروح اختبي. الله شاهد رقبتك اسحقها كون، او انت تقرب ما تقل تقربي. انا صاحت للشمس، صاحت للشمس زينب زينب اجيك، خدمتني بخدمتك قوم اركبي، ورفضتها وجيتك بجية امير من تكن وتجيك بنت الطالبي. انت تل تراب بس تصعد عليك باكر يسموك تل الزينبي. يوم وقفت على ذلك التل ونادت حسين حسين. علينا. نعم، في تلك اللحظة التي كانت واقفة زينب على ذلك التل، رأت الحسين، رأت الشمر جاثي على صدر الحسين. شو تقول؟ بعيون انا شفت الشمر قاعد على صدره، بالموضع الباس النبي طق 12 طبره. بعيون انا شفت الشمر قاعد على صدره، بالموضع الباس النبي طق 12 طبره، والخنجر بيده ويحز ويقطع النحره. هنا اقتربت للحسين، ايش قالت؟ تقول وتقربت لي، سمعته يا وين، وتقربت لي، وتقربت لي، سمعته يا وين، وتقربت لي انا ولقيت الفوت سيع من جرح ذي له يا جرح واحد وداوي. تقول له بطل والته. ارحم والدته، بطل والدته. وعندما نظرت إلى الخيل وهي تدوس في صدر الحسين، أيضا مع التل، تخاطب مع التل وتقول: يا خيال العدا تلتقلهن خلي وحدة تحن عليه. تلتقلهن خلي وحدة تحن عليه. قلها جاب الضيف هج ترحبي، هسه ما لازم يحسبن الحسين، خلهن يحسبن خطار عربي. هسه ما لازم يحسبن الحسين، خلهن يحسبن خطار عربي. بينشن ما مش اصيل الشربة ماي، خيل ما بيشن ضمير تعنبي، والله ما بيشن ولا حافر شريف، اولاد طاشن عاللي سويت النبي. الله لا هناكن بخيال اصيل، انا شو مسويه وتجملن منكبي، خيل ما مش مستحد جوات اخوي، لا صهلين على نحره، لا صهلين على نحره تيدبي نحربي بوسل محمد، نحربي بوسل محمد. كافي كافي خيل، زحمة زحمة، لا تتعور شفاف النبي، زحمة لا تتعور شفاف النبي. يا خيول العدم وهذا ابن امي، عوفا جسمك ومن سحقني بجسمي. يا خيول العدم وهذا ابن امي، عوفا جسمك ومن سحقني بجسمي. يا خيول العدم ابن ام على الغبار. التوزيع أنمار القريشي.